جی بسم اللہ خان احسن خان صاحب مبارک بار پیش کر دیا ساڈی اپنی زندگی ہے سان علم ہے سان دے نہیں مشورے کن ٹرنا ہے ہر قدم تے تیر کھڑا کاسن دشمن نو کر کے رنج ٹرنا ہے پنڈی والے او ساڈا لیول ہی نہیں پچھ لگ بنیے تیری مرضی ہے ٹرتا ہے جن ٹرنا ہے ساڈے ہتھاں وچ نکا وڈا توں آیا توں سن سمجھے نا ہن ٹرنا ہے بسم اللہ زندہ باد ہر مہمان دا شکریہ جی ہن گیت دی فرمائش ہے وجائیاں اپنی نہ ساتھ الزام دے واہ جی واہ بھائی شانی مناس صاحب مہربانی ملک فیصل التاف صاحب بہت مہربانی حسن بھائی بہت شکریہ کیا بات ہے خان صاحب ہم کوئی غلام ہیں گیت میں پیش کرتا پیا لیکن اس سے پہلے ایک دوڑا نہ جسم تیرا نہ جان تیری یہ ڈوڑا اس وقت جنہ کئی ہمارا میرا جسم میری مرضی ہے انہوں نے شاکر صاحب لکھا ہے نہ جسم تیرا نہ جان تیری اے ترکا رب رحمان دائے اندے حکم بغیر تم بے وسنے اے فیصلہ پڑھ قرآن وہم گماں انسان دائے تیری روئے شاکر مالک دی تیرا ڈھانچا قبرستان دائے ¡Gracias!
لا